Chers économistes, السلام عليكم معكم أمين صلاح على www.aminsallah.com. وكنتمنى في هذه الحلقة هذه تكون الاستفادة للجميع وغادي نحاولوا نخدموا إن شاء الله ان exercice ديال لا كونتابيلتي ناسيونال ليكزامان ديال 2018 سيسيون غاتراباج. دونك كما تلاحظوا ها هو التمرين عندنا قدامنا. نحاولوا نديروا واحد القراءة سريعة على المعطيات. Donc, les données, c'est les données de la comptabilité nationale marocaine au prix courant. Valeur en milliards de dirhams, mais les ratios sont en pourcentage. Alors, prix courant, prix constant. Mais c'est des données qui sont relatives à la comptabilité nationale en 2016. La source, c'est acp.ma. Très bien. بالنسبة للأغريغا اللي عندنا le PIB 1016 مليار ديال الدرهم. Alors كيفاش غيمكننا نقراو هاد لي 2.8% اللي عندنا في لا فارياسيون؟ C'est tout simplement بأن 2016 par rapport à 2015 le PIB عرف une évolution positive, c'est-à-dire une croissance économique de 2.8. Le RNBD رقم مجهول اللي خصنا نجبدوه. عندنا le revenu de la propriété nette en provenance de l'extérieur, c'est-à-dire RPNE, c'est le revenu primaire. تلاحظوا بأن le chiffre c'est moins 18,5 milliards de dirhams, c'est-à-dire que les revenus de propriété reçus sont inférieurs aux revenus de propriété versés à l'extérieur. Autrement dit, on a une amélioration en 2016 لأن عندك هنا moins 1,6% ديال واحد العدد اللي هو négatif, c'est-à-dire أن le déficit تقلص واحد شوية هبط ب 1,6%. عندنا les transferts courants nets extérieurs, c'est les transferts sans contrepartie, les transferts des Marocains résidant à l'étranger, c'est des revenus de transfert ou les revenus secondaires. عندنا la demande intérieure كتساوي 1120 مليار ديال الدرهم. Alors la demande intérieure ما هي إلا la DCF ou l'investissement national مجموعين في دقة واحدة. Alors عرفوا واحد l'augmentation de 5,4%. Les exportations des biens et services 357 مليار ديال الدرهم. Et le taux d'épargne national, TEN, 28,8 milliards de dirhams. Très bien. Lisez la donnée en gras souligné. Qu'est-ce que la donnée en gras souligné? Alors, la donnée en gras souligné, alors, capture. Alors, la donnée en gras souligné, Kharji fleurissant. Donc, fleurissant, de bleu génial. La donnée en gras souligné, c'est ça. Alors, c'est 28,8%. Bon, je resélectionne la couleur. Alors, c'est 28,8%. C'est la lecture d'hier. Donc, la lecture, c'est le NB. Alors, les تذكير فقط. Le NB, le NB. Alors, le NB, voilà, le taux, je m'excuse, le taux de l'épargne nationale qui c'est oui, le NB, elle a le PIB fois 100. Yani, autrement dit, شحال كيمثل tout simplement l'épargne nationale من le PIB. Alors, c'est une نسبة مئوية. في la lecture ديالها, c'est trop simple. Alors, كنكتبوا au Maroc, en 2016, les données sont en 2016, virgule, l'épargne nationale, la lecture s'attafad, l'épargne nationale brute, qui représente 28,8% de la richesse, c'est-à-dire du PIB, de la richesse nationale créée. Alors c'est simple, je répète, au Maroc en 2016, l'épargne nationale brute représente 28,8% de la richesse nationale créée. Donc là, c'est la lecture du taux d'épargne nationale. Alors, le taux d'épargne nationale, c'est l'ENB, le PIB fois 100. La lecture d'ILO, c'est simple, c'est au Maroc en 2016, dans la période 2016,
l'épargne nationale brute représente 28,8% de la richesse nationale créée par les agents économiques résidents. Et l'exploitation par les créés, c'est largement suffisant. Donc, comme chez الثاني, le calcul ديال le RNBD, le revenu national brut disponible. بالنسبة للكالكول ديال RNBD كاينين 4 القواعد اللي خصكم تكونوا حافظينهم وغادي نطبقوا وحده على حسب لي دوني اللي عندي هنايا في ليكزامان. دونك نكتب لكم القواعد باش نبقاو عاقلين عليهم. الوغ القواعد خصهم يتحفظوا لان جد مهمين في لو كالكول ديال لي زاغريغا. الوغ القاعده الاولى RNBD كيساوي RNB, le revenu national brut, plus le revenu de propriété net extérieur en provenance de l'extérieur, c'est la même chose, net extérieur. Donc, القاعدة الثانية ou كيساوي PIB plus revenu de propriété net extérieur plus le transfert courant net extérieur. Ou encore هاد الجوج البي بي او الار ان بي دي كيساوي البي بي زائد هاد جوج نقدروا نجمعوهم كيسمى ريفوني اي ترانسفير نيت اكستيريور. والقاعده الرابعه سي لا ديبونس دو لا كونسوماسيون فينال بلس ليبارن ناسيونال بروت. دونك هنا القاعده اللي نقدروا نطبقوا هي هذه لان اش عاطينا تو سامبلومون. لاحظوا معايا هنا عاطينا donc 2 secondes, نجبد الفلوريسون. ركزوا معايا عاطينا البي بي هو نسطروا عليه عاطينا الاخ بي ان او وعاطينا تي سي ان او. دونك هاد لي دوني هادو غادي نحاول نخدم بهم لان اشنو قلنا لان تو سامبلومون قلنا لان لو بي بي اش كيساوي لو بي بي كيساوي الار ان بي دي اش كيساوي البي بي بلس revenu de propriété net extérieur plus le transfert courant net extérieur. دونك الا بغينا نطبقوا هاد القاعده هنا غنكتبوها تو سامبلومون. الوغ سي لا فورمول على حساب الوطني على حساب الثمن اللي عطينا c'est PIB plus revenu de propriété net extérieur plus le transfert courant net extérieur. Donc نحاولوا نديروا l'application numérique. le PIB كيساوي 1016 RPNE كتساوي moins 18 c'est moins 18,5 زائد هذيك تبان بحال نعاود نكتبها هنا باش نحيد شويه ديال الوغ قلنا 1016 مليار درهم بلس يعني هاد كامله موان بلس موان كيولي موان 18,5 بلس تي سي ان او 79. نحاولوا نطبقوه هنا. دونك بكالكولاتريس نجبدو لا كالكولاتريس ولا شنو قلنا 1016 زائد 79 تي ان او ناقص 18.5 هي 1076.5 1076.5. دونك نكتبوها 1076.5 مليار دو درهم. السؤال الثالث قال لك calculer l'importation des biens et services. دونك ركزوا معايا هنا نحاول نمسح هذا الشيء. دونك بالنسبة لي زامبورطاسيون هنا عطينا
quelques éléments اللي غادي نخدموا بهم باش نجبدوا بهم les importations. Donc أنا واضح تنعرفوا بأن le PIB لاحظوا معايا le PIB اش كيساوي le PIB le PIB كيساوي tout simplement la demande intérieure زائد les exportations ناقص les importations. اش كتقول لي القاعده كتقول لي لاحظوا معايا alors sachant que le PIB كيساوي la demande intérieure زائد les exportations en biens et services ناقص les importations en biens et services. شنو هي la demande intérieure للتذكير فقط للتذكير la demande intérieure راه هي la DCF زائد l'investissement national. دونك هنا في الوطني عاطينيش دي سي اف والانفستيسمون ناسيونال باغ كونطخ عاطيني لا دوموند انتيريور وعاطيني لي زيكسبورتاسيون وغنعوضوا هادي باكس يعني المجهول ديالنا. دونك اش غنقولوا هنايا تو سامبلومون غادي نعوضوا لي فالور. عندنا 1016 كتساويها لا دوموند انتيريور كتساوي 1120 زائد لي زيكسبورتاسيون شحال كيساويو 357 ناقص لي زامبورطاسيون شحال كيساويو اكس ديالنا اللي تنقلبوا عليه. دونك غادي نديو هاد الجوج غنديوهم الجهه الاخرى غيوليو ناقص. دونك نجبدو كالكولاتريس ديالنا اش غنديرو نطبقوا هادشي غنديرو 1016 نديو 1120 الجهه الاخرى تولي ناقص 1120 ناقص عاوتاني 35 اش كتساوي ناقص 39. سمحوا لي نشوف ياك ما فريمون ناقص 39 ولا لا 39 ولا شي واحد اخر نكون غلط. لا لي زيكسبورتاسيون مكسكوز 357. دونك نحيد هادي حيت انا مش سي 300 نعاود نحسب دايره 357 مع درت دورت عليها مابقاتش بانت ليا. دونك 1016 ناقص 1120 ناقص 357 عطاتني كتساوي ناقص 461 ناقص 461. دونك هنايا غنكمل هنا من بعد نمسح عندك ناقص 461 كتساوي ناقص اكس. دونك اكس اللي هما لي زامبورطاسيون كيساوي 461 مليار ديال الدرهم. دونك هذا هو لا فالور ديال لي زامبورطاسيون 461 milliards de dirhams. Donc je pense que c'est clair par rapport à l'exercice. دونك نكملوا نمسحوا هادشي. دونك السؤال الموالي قال لك expliquer l'évolution du RNBD en 2016 par rapport à 2015. دونك ركزوا معايا مزيان هاد السؤال هذا يعني تتحط بزاف هاد ليكسبليكاسيون. دونك شنو عندنا قال لك expliquer l'évolution ديال RNBD. ها l'évolution ديال RNBD ها هو je m'excuse يلا قال لك يلا نشرحوا. قال لك expliquer l'évolution ديال RNBD يعني علاش RNBD طلع ب 3.2% في 2016 بارابور ل 2015. الو غادي نذكر RNBD ملي بغينا نحسبوه اشنو خدينا البي بي وخدينا الاخ بي ان او وخدينا التي سي ان او. دونك هنا هاد المكونات بثلاثه هما اللي مسؤولين على ليفوليسيون ديال RNBD. نمشيو نشوفوا اشنو وقع المكونات ديالنا اللي حسبنا بهم RNBD. البي بي طلع ب 2.8%. تي سي ان او طلع ب 6.7%. وعندك الاخ بي ان او يعني لو ريفوني دو بروبريتي اون بروفينونس ريفوني دو بروبريتي نت اكستيريور انا دو فاصون كي لابريفياسيون ديالها عرف حتى هو اون اميليوراسيون. كومون سا اون اميليوراسيون يعني كان ناقص 18.5 وهذا لو ديكالاج هذا الديفيسيت نقص ب 1.6%. دونك هاد لي 3 زيليمون عرفوا اون اميليوراسيون. دونك عندنا l'augmentation ديال
je m'excuse. عندنا l'augmentation ديال PIB طلع ب 2,8%. عندنا RPNE حتى هو مالو حتى هو الديفيسيت يعني les revenus reçus par rapport aux revenus versés يعني il y a une amélioration de 1,6%. علاش ما كنقولش moins 1,6% لان العدد نيجاتيف. العدد نيجاتيف ملي تيهبط يعني راه تقلص داك لو ديفيسيت. عندنا une amélioration ديال RPNE وعندنا encore une augmentation ديال TCNE. TCNE مالها حتى هي عرفات une évolution positive de 6,7%. donc هاد les trois éléments هما اللي خلاو ال RNBD يطلع بشحال يطلع فين هو ب 3,2%. donc اش غادي نقولوا les trois éléments نقدروا نكتبوهم directement. عندنا l'augmentation ديال PIB بشحال une croissance économique de 2,8%. عندك une amélioration ديال ال RPNE ب 1,6%. وعندنا encore l'augmentation ديال TCNE بشحال ب 6,7%. علاش دويت على هادو بثلاثه لانهم هاد الثلاثه هما باش حسبنا شنو هما المسؤولين ديريكتومون على لو كالكول ديال RNBD. دونك الا جاوبت على هاد لي 3 éléments راني ربحت نقطه ونص ديالي اللي غادي تخليني ان شاء الله نجيب مزيان في ليكونومي جينيرال. وتنتمنى ان هاد الفيديو تكون عجبتكم. ما تنساوش الى عجبكم هاد الفيديو بارطاجيوه. مرحبا بكم في السيت عندي في www.aminasrallah.com. à très bientôt ان شاء الله.